شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. ئاللا تائالانىڭ ساۋابىنى ئۈمىد قىلغان، ئاللانىڭ رەھمىتىنى ئۈمىد قىلغان، ئاللانىڭ جەننىتىنى ئۈمىد قىلغان، ئاخىرەت كۈنىسىدە جەننەتكە كىرىپ، دوزاختىن قۇتۇلاي دېگەنلىككە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدە نەمۇنە بار، ئۈلگە بار دېدى. ئەزىز مۇسۇلمانلار، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىنى قايسى تەرەپتىن ئىزدەنسەك، بىزگە بىر يول، بىزگە بىر نۇر چىقىدۇ. بىز بۈگۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر مۇھاجىرلىق ھاياتىدىن، بىر مۇھاجىرلىق ھاياتىدىن، قاچقۇن ھاياتىدىن دەۋلەت قۇرغان، ئۆزى قوغلاپ مەجبۇرىي چىقىرىلغان يۇرتىغا پاتىھ بولاپ، غەلىبە قىلىپ كىرگەن مانا بۇ قىسقىچە ئىش ئىزىنى ئۆگىنىمىز. نېمە ئۈچۈن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇھاجىر، بىزمۇ مۇھاجىر. شۇنداقغۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يۇرتىدىن چىقىرىلغان بولسا، بىزمۇ يۇرتىمىزدىن چىقىرىلدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەۋمىدىن ئايرىلغان بولسا، بىزمۇ قەۋمىمىزدىن ئايرىلدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام باشقا بىر شەھەردە، باشقا بىر يۇرتتا غېرىب بولغان بولسا، بىزمۇ دەل غېرىب ھالەتتە تۇرۇۋاتىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەسرەت بىلەن، دەرد بىلەن يۈرەكلىرى مەككىدە قالغان قېرىنداشلىرى، قەۋمى، خەلقىگە پۇچۇلىنىپ، قەلبى ئازابلانغان بولسا، بىزنىڭ ھەر كۈنى ئانىمىز، دادىمىز، بىر تۇغقانلىرىمىز، قېرىنداشلىرىمىزنى ئەسلەش بىلەن يۈرىكىمىز پۇچۇلىنىۋاتىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ غۇربەتتە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ھىجرەتتە قانداق قىلدى؟ مەككىنى فەتھ قىلدى. قانداق قىلدى؟ ئىسلام بايرىقىنى تىك ئۈستۈن قادىيالىدى. قانداق قىلدى؟ مۇھاجىر مۇسۇلمانلارنى غالىب ھالەتتە بايراقنى كۆتۈرۈپ ئۆزىنىڭ ۋەتىنىگە قايتۇردى. مانا بۇ نەرسىنى بىز ئۆگىنىشىمىز لازىم. ئاشۇنى ئۆگەنگەن چېغىمىزدا ھەم بىزمۇ ۋەتەنگە قايتالايمىز. بىزمۇ ۋەتىنىمىزنى ئازاد قىلالايمىز. بىزمۇ ۋەتىنىمىزگە قايتالايمىز، ئەزىز مۇسۇلمانلار. رەسۇلۇللا ئەلەيھىسسالام دېگىنىمىزدەك بىر جامى سېلىش بىلەن باشلىغان بولسا، ئىككى مۇسۇلمانلارنى قېرىنداش قىلىش بىلەن، بىر-بىرىگە باغلاش بىلەن قەدەمنى ئالدى. نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بېرىپلا بۇ ئىشنى باشلىدى دېسە، بىرىنچى، مۇسۇلمانلارنى قېرىنداش قىلىش مەسىلىسىدە مۇسۇلمانلارنىڭ سېپىنى كۈچلەندۈرمەكچى بولدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن قېچىپ مەدىنىگە كەلگەندىن كېيىن، كەينىدىن قېچىپ كەلگەن مەككىدىن ئىبارەت دۈشمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ۋە ئۇ سەپنى ھېچقاچان بوش قويمايتتى. يەنى سىياسىي، ئەسكىرىي، ئىقتىسادىي ھەر تەرەپتىن ئۇلارنى يوق قىلىش ئۈچۈن ئۇرۇنغان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ دۈشمەننىڭ سۇيىقەستىدە ئامان قېلىش، مەۋجۇت قېلىش ئۈچۈن ئىچكىرى جەبھىنى، يەنى بۇ مۇسۇلمانلارنىڭ ئارىسىنى ناھايىتى چىڭ تۇتمىسا بولمايتتى. قاتتىق چىڭ تۇتمىسا بولمايتتى. چۈنكى بۆلۈنۈش، پارچىلىنىش، بۇرادەرلەر، ئاللانىڭ قانۇنىيىتى بۇ. مەغلۇبىيەتتىن باشقا نەرسە ئەمەس. ئاللا قۇرئانى كەرىمدە، يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم. ئەي مۆمىنلار، ئاللاغا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلىڭلار. ولا تنازعوا، تالاش تارتىشماڭلار. فتفشلوا، ئاجىزلاشسىلەر. ئاجىزلاشسىلەر. فتفشلوا وتذهب ريحكم. سىلىنىڭ كۈچۈڭلار كېتىپ قالىدۇ. سىلىنىڭ مۇنداق ئورنۇڭلار كېتىپ قالىدۇ دەيدۇ. يەنە بىر يەردە دۆلىتىڭلار كېتىپ قالىدۇ. ھازىرقى شەنىڭلار، شەۋكىتىڭلار كېتىپ قالىدۇ دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ سەپنى كۈچەيتىش ئۈچۈن قېرىنداش قىلغان. يەنە بىرسى، ئۇ مەدىنە تامامەن ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولىدا ئەمەستى. ئەۋس ۋە خەزرەج پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكىگە بەيئەت قىلغان بىلەن، ئۇنىڭ ئىچىدە بىر مۇنچە مۇناپىقلار بار. ئۇنىڭ قېشىدا يەھۇدلار بار، ئۇنىڭ قېشىدا مۇشرىكلار بار. مانا بۇلار ھەر پۇرسەتتە مۇسۇلمانلارنىڭ ئارىسىغا بۆلۈنۈش، پارچىلىنىش، شۈبھىلىنىش تاشلاپ، ئۇلارنى بىر ئارىغا كەلگىلى قويماسلىق ئۈچۈن ئاجايىپ تىرىشاتتى. ئەزىز مۇسۇلمانلار! ئىسلام دۈشمەنلىرى، جۈملىدىن بىزنىڭمۇ دۈشمەنلىرىمىز ھېچ بىر زامان توختاپ قالمايدۇ. بۈگۈن قاراپ بېقىڭلار، فېيسبۇكتا قاراپ بېقىڭلار، ۋاتساپتا قاراپ بېقىڭلار، ئارىمىزدا قاراپ بېقىڭلار. قاچانكى بىر ئىش قىلغىلى قوپسا، ئەشەدىن بىر گەپ چىقىرىپ باقىدۇ. مەسىلەن دەيلى، جامى ساللا دېسەك، جامىنىڭ نېمە زۆرۈرىيىتى دېسە، سافاكۆلگە ساللا دېسە، بىلەك بىر يەرگە سالساق بولمامدۇ، باشقا يەرگە سالساق بولمامدۇ دېسە، بۇ پۇلنى بۇنچىۋالا قىممەت مەبلەغنى سەرپ قىلىپ، بۇنى سالغۇچە باشقا بىر ئىش قىلساق بولمامدۇ دېسە، يەنە تۈرلۈك گەپلەرنى قىلىپ، بىزنى ئىش قىلدۇرمىغىلى، بىزنى بىر يەرگە ئەكەلمىگىلى، بىزنى بىر سېپىمىزنى مۇستەھكەم قىلمىغىلى دۈشمەنلەر ئاجايىپ تىرىشىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شۇ مەدىنىگە بارغاندىن كېيىنكى بىرىنچى ۋەزىپىسى ئا سەپنى چىڭ تۇتۇش، ئا سەپنى مۇستەھكەملەش، ئا سەپنى ناھايىتى بىر-بىرىگە ئاكا-ئۇكىدەك، قېرىنداشتەك قىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى كۈچلەندۈرۈپ، قېشىدىكى دۈشمەن بولسۇن، يىراقتىكى دۈشمەن بولسۇن، دۈشمەننىڭ ئالدىدا مەغلۇپ بولماسلىق ۋە شۇنداقلا دۈشمەننى يېڭىشتى. دۈشمەننى يېڭىشتى. دۈشمەندىن قىساس ئېلىشتى. ئەزىز مۇسۇلمانلار، ئەگەر بىز مانا مۇشۇ يەردە ئولتۇرغانلار، بىز شەرقىي تۈركىستاندىن ئىبارەت ئاشۇ تۇپراقنى ئالىمىز، شەرقىي تۈركىستاننى ئاللاھنىڭ زېمىنى قىلىمىز، شەرقىي تۈركىستانغا قايتىمىز دەيدىغان ئىش بولاپ قاپ قالسا، مۇسۇلمانلار بىز پارچىلىنىپ تۇرۇپ، بۆلۈنۈپ تۇرۇپ، ھەر قىسمى تەشكىلاتلىرىغا، ھەر قىسمى جامائەتلىرىگە، ھەر قىسمى گۇرۇھلىرىغا بۆلۈنۈپ تۇرۇپ، بىز بۇنى ئالالمايمىز. بىز بۇ يەرگە يېتەلمەيمىز. نېمە ئۈچۈن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام باسقان قەدەمنى باسماي، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭغان يولنى ماڭماي، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلغان ئىشنى قىلماي، ما مەنزىلگە يەتكىلى بولمايدۇ، ئەزىز مۇسۇلمانلار. مانا كۆرۈپ تۇرۇۋاتقانسىلەر. بىز مۇسۇلمان دۇنياسىنى ئىسلام دۈشمەنلىرى نۇرغۇن پەرىقىلەرگە بۆلەپ، بەزىسىنى شىئە، بەزىسىنى سۈننىي، بەزىسىنى بىزنىڭ ۋەتەندىمۇ بەزىسىنى ۋاھابىي، بەزىسىنى سوپى، بەزىسىنى بىمە، بەزىسىنى بىمە، تۈرلۈك-تۈرلۈك پەرىقىگە بۆلدى، پارچىلىدى، بىر-بىرىمىزگە دۈشمەن قىلىپ سالدى. ئانى ماۋۇ ئېتىراپ قىلمايدىغان، ماۋۇ ئانى تىللايدىغان ھالغا كەلدۇق. بۈگۈن قاراپ بېقىڭلار، سوپى بارمۇ؟ بۈگۈن قاراپ بېقىڭلار، ۋاھابىي بارمۇ؟ بۈگۈن قاراپ بېقىڭلار، يەنە بىرسى بارمۇ؟ ھېچكىم يوق. دۈشمەننىڭ مەقسىتى بىر-بىر پارچىلاپ، ئەڭ ئاخىرسى لا ئىلاھە ئىللاللا دېگەن مۇشۇ ئادەملەرنىڭ ھەممىنى سۈپۈرۈپ بولاش، ئەزىز مۇسۇلمانلار. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ چەت ئەلدىكى، مۇشۇ يەردە ئولتۇرۇۋاتقان مۇسۇلمانلار، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىزىدىن ماڭىمىز، سۈننەتنى چىڭ تۇتىمىز، شۇنداقلا ۋەتىنىمىزگە قايتىمىز. مۇشۇ يەردىكى تامام مۇسۇلمانلار كۈچلۈك ھالەتتە ياشايمىز دەيدىكەنمىز، مۇتلەقا سەپنى بىرلەشتۈرۈش لازىم. مانا مۇشۇنداق جامىلار توشاپ كېتىش لازىم. مۇشۇنداق سەپلەر ناھايىتى مۇستەھكەم بولۇش لازىم. بۇ پەقەت رامىزاندىلا بولىدىغان، ئىككى ھېيتتىلا بولىدىغان بىر ئەمەس. ھەر زامان، ھەر ۋاقىتتا مانا مۇشۇنداق مۇسۇلمانلارنىڭكى كۈچى، مۇسۇلمانلارنىڭكى بىرلىكى شەكىللىنىپ تۇرۇش لازىم، ئەزىز مۇسۇلمانلار. بولمىسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كېسىن دېدى. فتفشلوا وتذهب ريحكم. مەغلۇپ بولىسىلەر دېدى. 30 يىلدىن بېرى دۈشمەن بىزنى نە-نەگە ئاپاردى؟ بۇ يول، چەت ئەلگە ھىجرەت يولى 50-60 يىلدىن بۇرۇن باشلانغان، ئەزىز مۇسۇلمانلار. سىلى بىزدە باشلىغان يول ئەمەس. سىلى بىزدە باشلىغان يول ئەمەس. 50-60 يىلدىن بېرى بۇ يولنى، ھىجرەت يولىنى بىزنىڭ ئاتىلىرىمىز، بىزنىڭ ئەجدادلىرىمىز باسقان ۋە بۇ يەرگە كەلگەن. ئەمما ئاشۇلىمۇ مۇشۇ مۇسۇلمانلار بىرلىشىپ بولالماي، يەنى ئۇيغۇرلار بىرلىشىپ بولالماي، بىر دەينەك، بىر جەمئىيەت، بىر تەشكىلات، بىر گۇرۇھ، بىر سەپ، بىر مۇنچە پارچە-پارچە بولاپ، ئوقنى بىر-بىرسىگە ئېتىشىپ، دۈشمەنلىكنى بىر-بىرسىگە قارىتىشىپ، بىر-بىرىنىڭ غەيۋىتىنى قىلىشىپ، ئورتىدا بىر تال رەھبەر، ئورتىدا بىر تال ئىمام، ئورتىدا بىر كىشىنى چىقىيالماي، چۆگىلىشىپ يۈرۈپ، تا 70-80 يىللىق مۇھاجىرەت ھاياتىمىز مانا مۇشۇ ھالدا تۇرۇۋاتىمىز. ئەزىز مۇسۇلمانلار، بۈگۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ مۇھاجىرەتتە ياشاۋاتقان سىلى بىزلىگە مانا مۇشۇنداق مىڭلاپ، مىڭلاپ ئۇيغۇر يىغىلالايدىغان مەسچىتنى بەرپا قىلدىمۇ؟ قىلدى. قىلدىغۇ، شۇنداقمۇ؟ ھەم تېخى بۇنىڭدىن كېيىن ھەم مەسچىت، ھەم تەھپىزخانا، نېمە دەپ ئىسىم قويساق، قويغىلى بولىدىغان بۈيۈك جامىدىن بىرسى سېلىنىش ئالدىدا تۇرۇۋاتامدۇ؟ تۇرۇۋاتىدۇ. تارىخى، تۇغۇلغان يېرى، ئوقۇغان يېرى، يەتكەن يېرى، قىلغان خىزمىتى، ھاياتىدىن بېرى مۇشۇ سىلى بىزلىگە ئوخشاش جامائەتلەر ئېتىراپ قىلغان، سىلى بىزلىگە ئوخشاش جامائەتلەر تونۇغان، بىلگەن، ئىلمىگە، تەقۋالىقىغا، ساغلاملىقىغا، ساپلىقىغا ئىشەنگەن ئالىملار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە چىقارتىپ بەردىمۇ؟ بەردى. شۇنداقمۇ؟ چىقارتىپ بەردى. ھە، پالانى داموللام چىققان بولسا كاشكى، پۇستانى خەلپىتىم چىققان بولسا كاشكى، پوكىنى مەخسۇم چىققان بولسا كاشكى، پۇستانى ئاخۇن مىشەدە بولغان بولسا، ھەي، بۇنداق بولاپ كەتمەستى ھالىمىز دەيدىغانغا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قاسىنى ئەسلىسەڭلار، ئاللا مىشەگە ئەكەپ بەردى. بارمۇ؟ بار ئارىمىزدا. ئەمما بىز يەنە ئاشۇنداق ئۆلىمالىرىمىزنى، شۇنداق ئۇستازلىرىمىزنى، ئەنىڭدىن كېيىن بۈگۈن يەنە تېخى دۇنيا ئېتىراپ قىلغان، دۆلەت ئېتىراپ قىلغان ئەمىر قوماندان، گېنېرال مايور، پودپولكوۋنىكقا ئوخشاش ھەم مۇسۇلمان، ھەم مۇجاھىد، ھەم ساغلام، ھەم ئاللاھنىڭ دىنى ئۈچۈن ئۆزىنىڭ ھاياتىنى بېغىشلىغان مۇشۇنداق كىشىلەرنى ئورتىغا چىقىپ بەردى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئەزىز مۇسۇلمانلار. ئەمما بىز ئەنە شۇلارنىڭ قېشىدا، ئەنە شۇلارنىڭ يېنىدا، ئەنە شۇلارنىڭ، ئەنە شۇلارنىڭكى ئارقىسىدا مۇستەھكەم تۇرۇپ، ئىمامىمىز بۇ، رەھبىرىمىز بۇ. يولى، بۇلىنىڭ يولى بىزنىڭ يولىمىز. بۇلىنىڭ سۆزى بىزنىڭ بېشىمىزنىڭ ئۈستىدە. بۇلار پەيغەمبەرنىڭ ۋارىسلىرى دېگەن مۇشۇنداق ھالەتتە مۇستەھكەم تۇرالىغان چېغىمىزدا، ئىنشائاللا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە قانداق قايتقان بولسا، بىزمۇ قايتالايمىز، ئەزىز مۇسۇلمانلار. چۈنكى بۇ ئاللاھنىڭ يولى بۇ. چۈنكى بۇ پەيغەمبەرنىڭ يولى. ئويلاپ بېقىڭلار. بىز بۈگۈن دۈشمەن ئۇ قەدەر ھىيلە قىلدىكى، مانا مەيەرگە كېلىپ، مىشەدە تۇرۇپ، مۇسۇلمانلار بىر-بىرىگە قارىشىپ ھۇزۇر ئېلىپ، مىشەدىن قارىشىپ بىر-بىرىدىن كۈچ ئېلىپ، مىشەدە بىر-بىرسىدىن تەبلىغ نەسىھەت ئاڭلاپ، روھى شۇنداق كۈچلۈك، قەلبى شۇنداق نۇرلۇق، ئۆزى شۇنداق تەسكىن ھالەتتە ئۆيگە قايتقان بولسا، يەنە خېلى-خېلى مۇسۇلمانلار ئۆيلىرىدە ئولتۇرۇپ، ھە، خىتاي ئازراق سىياسەتنى بوشاتقىلى ئولتۇرۇپتىمىش، بىر كەتسەك ئاشۇ مەھەللىگە، بىر كەتسەك ئاشۇ يەرگە دەپ، ئاشۇ خىتاي نېمە دېسە ماقۇل جېنىمنى ئالمىسا، نېمە دېسە ماقۇل تۈرمىگە تاشلىمىسا، ئاشۇ ۋەتەنگە قايتقان بولسام دەيدىغان نۇرغۇن ئادەملەر بار. ھەي، ھىجرەت ئاندا ئاددىي نەرسە ئەمەس. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «ئەللەزىنە ئامەنۇ ۋە ھاجەرۇ ۋە جاھەدۇ فى سەبىلىللا» دەپ، مۆمىنلەرنى بىرى ئىمان سۈپىتى بىلەن، ئىككىنچى ھىجرەت سۈپىتى بىلەن، ئۈچىنچى جىھاد سۈپىتى بىلەن، جىھاد سۈپىتى بىلەن سۈپەتلىگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىنى پەتھى قىلىپ بولۇپ، مەككىنى پەتھى قىلىپ بولۇپ، تەۋھىد بايرىقىنى قاداپ بولۇپ، مۇھاجىرلار، رەسۇلۇللا مەككىنى پەتھى قىلدى، مەككىدە ئەمىن بولدى، مەككە پەيغەمبىرىنىڭ قولىغا ئۆتتى. ئەمدى مەككىدە قاپ قالامۇ دېگەن چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مەن مۇھاجىرمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىغا مۇھاجىر ھالەتتە بېرىشنى ياخشى كۆرىمەن. مەن بۇ ۋەتەندە، بۇ تۇپراقتا قالمايمەن، دىن ئۈچۈن ھىجرەت قىلغان بولسام، سىلى بىلەن بىللە يەنە قايتىمەن، دېدى. پەيغەمبىرىم ھىجرەت، مۇھاجىرلىق سۈپىتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ۋەتىنى شۇنداق ئازاد بولغاندىمۇ، مەن ئەشەدە قاپ قالاي دېمىدى، ئەزىز بۇرادەرلەر. يەنە بىرسى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ قىيىن كۈندە قالغان چاغدا مۇھاجىرلار جېنىنى ئالىقىنىغا ئەپ قويۇپ تۇرۇپ، ئەنسارلار ھاياتىنى ئالىقىنىغا ئەپ قويۇپ تۇرۇپ قانداق قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغدىدى، شۇنداقمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جاي بەردى، ساھابىلىرىغا جاي بەردى. ئەمدى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىنى شۇنداق قولغا ئەپ بولۇپ، ئۆيىنىڭ ئىشىكىنى ئېچىپ بولۇپ، ھە، مەن ئەمدى ھەممە نەرسىنى ئەپ بولدۇم، مەن بۇ يەردە قالاي دېمىدى. بۇ ۋاپاغا جاپا بوپتۇ. بۇ ۋاپاغا خىيانەت بوپتۇ. رەسۇلۇللا ئەلەيھىسسالام قىيىن كۈندە سىلى مېنىڭ قېشىمدا تۇردۇڭلار، سىلى مېنى باش تاجى قىلدىڭلار، مەن سىلى بىلەن ھاياتىمنىڭ ئاخىرسىغا قەدەر بىللىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ئۆزىنىڭ ۋاپادارلىقىنى كۆرسەتتى. ئەزىز مۇسۇلمانلار، مۇسۇلمان ۋاپادار، مۇسۇلمان ۋاپادار. بىزنىڭ ئاتا-ئانىلىرىمىز، بىزنىڭ خەلقىمىز، بىزنىڭ قەۋمىمىز مانا بۈگۈن مۇشۇ روزا رامىزان كۈنلىرىدە ئالدىغا گازىلىنى ئەكەپ قويۇپ، جۈزىلىنى ئەكەپ قويۇپ، ساچقانغا بەرسە يېمەيدىغان نەرسىنى ئالدىغا تاشلاپ قويۇپ، ئاشۇنى يەپ تۇرۇۋاتىدۇ. سىلەر مېنى كۆرگەنسىلەر. ئاشۇلار ئاشۇنى يېيىشكە ئىلاجىسى قالمىسا، ساچقان يېمەيدىغان، مۈشۈك يېمەيدىغان نەرسىنى يەۋاتىدۇ. ئەمما ئاشۇلار سىلىگە ئوخشاش، بىزگە ئوخشاش ۋاپادار ئەۋلادلىرىدىن، ئىنشائاللا، ئۇلار بىكار ياتمايدۇ. ئۇلار بىكار ئۇخلىمايدۇ. ئۇلار چەت ئەلگە چىقىپ راھەت ياشاپ، دۇنيانىڭ غېمىدە كەتمەيدۇ. ئۇلار بىزگە ئوخشاش ئاتا-ئانىسىنى، بىزگە ئوخشاش تۇپراقلىرىنى، مەسچىتلىرىنى، قۇرئانلىرىنى، ئەۋلادلىرىنى ھېچبىر زامان ئۇنتۇمايدۇ، ئىنشائاللا، دەپ تۇرۇۋاتىدۇ، ئەزىز مۇسۇلمانلار. ئەمما بىز دۈشمەنگە قارشى تۇرۇشتا بىرىنچى قورالىمىز بىرلىك قورالى، ئىتتىپاقلىق قورالى، ئەزىز مۇسۇلمانلار. مادەمكى بىز بىرلىكىمىزنى يوقاتتۇق، مادەمكى بىز ئىتتىپاقلىقىمىزنى يوقاتتۇق، مادەمكى بىز مۇنۇ مۇشۇنداق مىڭلاپ، مىڭلاپ ئولتۇرىدىغان بۇ مەنزىرىمىزنى يوقاتتۇق، چەت ئەلدىمۇ يوقىلىمىز، ۋەتەندىمۇ يوقىلىمىز، ئەزىز مۇسۇلمانلار. شۇڭا بىز مانا بۇ بىرلىكىمىزنى ساقلىشىمىز لازىم. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەككىدە، مەدىنىدە تۇنجى قىلغان ئىشى بۇ. ئىككىنچى، بۇ قېرىنداش قىلىشنىڭ ھېكمىتى، ئىككىنچى قېرىنداش قىلىشنىڭ ھېكمىتى غەرىبان مۇھاجىرلارنىڭ قەلبىگە تەسەللى بېرىش. چۈنكى مۇھاجىرلار غەرىب، مۇھاجىرلار مۇساپىر، ئۇلارنىڭ كۆڭلى يېرىم. ھەر زامان بىزنىڭ قەلبىمىز ۋەتەندە قالغانغا ئوخشاش، ئۇلارنىڭ قەلبى مەككىدە قېلىقلىق. ئۇلارغا تەسەللى بېرىدىغان، قوينىنى، باغرىنى، بارچە نەرسىنى ئاچىدىغان بىر كۆيۈمچان قېرىنداشقا ئېھتىياجلىق. ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ مەككىدە، مەدىنىدە ئەنسارلارنى قېرىنداش قىلىش ئارقىلىق، قېرىندىشىم، دوستخان سېنىڭ. قاراڭلار ئەنسارلارغا، مەندە ئىككى خوتۇن بار، بىرسى سېنىڭ بولسۇن. مېنىڭ مېلىمنىڭ يېرىمى سېنىڭ بولسۇن. مېنىڭ ئۆيۈم سېنىڭ بولسۇن. ئەمما ساھابىلار، ھە، تامام، بەردىڭىز، خۇداغا ئامانەت، ئاللا سىزگە بەرسۇن مىڭ ھەسسە دەپ قويماي، ئامىدا ئانىچۇ، ياق، سېنىڭ لازىم. مېلىڭ سېنىڭ بولسۇن، ئۆيۈڭ سېنىڭ بولسۇن، خوتۇنۇڭ سېنىڭ بولسۇن، ماڭا پەقەت بازارنى كۆرسىتىپ قوي دېدى. ئەزىز مۇسۇلمانلار، بىزمۇ مانا مۇشۇ يەردە تۇرۇپ، ھەممىمىز شىكايەت قىلىمىزكى، ئارىلىقىمىزدا مۇھەببەت قالمىدى، ئارىلىقىمىزدا قېرىنداشلىق قالمىدى، ئارىلىقىمىزدا نېمە قالمىدى؟ بىر-بىرسىمىزگە كۆيۈنۈش قالمىدى. قانداق قالىدۇ؟ مۇشۇنداق سەپتە ئولتۇرالمىساق، مۇشۇنداق يەرگە يىغىلالمىساق، مۇشۇنداق جامىلەردە بىر يەرگە كېلەلمىسەك، مۇشۇنداق ئۇستازنىڭ كەينىدە سابىت تۇرالمىساق، بىرلىكىمىزنى ساقلالمىساق، بىزمۇ غېرىب، غېرىب، غېرىب بولاپ، شەيتان بىزنى ئاستا-ئاستا يوق قىلىۋاتىدۇ، ئەزىز مۇسۇلمانلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «ئەل جامائەتۇ رەھمە ۋەل پۇرقەتۇ ئازاب.» جامائەت رەھمەت دېگەن. ئايرىلىش ئازاب دېگەن. «مەن شەززە شەززە فىننار»، ئايرىلغان دوزاخقا ئايرىلىدۇ. يەنە بىر رىۋايەتتە ئوتقا، يەنى قەلبكە ئازابقا ئايرىلىدۇ دەيدۇ. جامائەتتىن ئايرىلىپ يالغۇز ياشىغان ئادەم، بىرسى بەگلىك تۈزدە، بىرسى يەردە، بىرسى بۇ يەردە، ئايرىم ياشايلى، خاتىرجەم ياشايمىز، بىر بولماسمىز دېگەنلەرنىڭ ھەممىسى ئىچى قان بولاپ كېتىگلىك. يۈرىكى سىقىلىپ كېتىگلىك. زېمىن تار كەپ كېتىگلىك ئاشۇنىڭ. نېمىشقا؟ نەگە قارىسا يات ئادەملەر، نەگە قارىسا يات مۇھىتلار، نەگە قارىسا يات يېمەكلەر، نەگە قارىسا يالغۇز غېرىب. ئەمما مۇ يەردە ئولتۇرسىچۇ، ما سورۇننى كېلىپ مۇنداق قارىسىچۇ، قۇۋۋەت بولىدۇ، قۇۋۋەت. روھ بولىدۇ، روھ. شۇڭا ئەزىز مۇسۇلمانلار، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ مەدىنىدە قېرىنداش قىلغان. بۇ قېرىنداشلىقنىڭ ھېكمىتى بۇ. دېمەك، بىز مۇسۇلمانلار ئەگەر شۇ ۋەتەننى ئالىمىز، بىز مۇسۇلمانلار ئەگەر مۇشۇ چەت ئەلدە يوقاپ كەتمەيمىز، ئەۋلادلىرىمىز يابانچى بولاپ كەتمەيدۇ، بىمەن بولاپ كەتمەيدۇ دەيدىغان ئىش بولاپ قالسا، قانداق قىلىش لازىم؟ ھەم قەلبەن، ھەم ماكانەن بىر يەرگە كېلىش لازىم. ئەسلىتىپ قوياي. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنىگە بارغاندىن كېيىن، تامامى ئەتراپتىكى مۇسۇلمانلارنى مەدىنىگە كېلىشكە، يەنى ھىجرەتنى پەرز قىلغان ئىدى. مۇ يەرگە كېلىڭ دېدى. ناۋادا ئۆزرىلىرى سەۋەبلىك، بىرەر ئىشى سەۋەبلىك كېلەلمىگەن بولسا، ئا مۇسۇلمان، مۇسۇلمان، ئا مۇسۇلمان بىزنىڭ قېرىندىشىمىز، ئەمما ئۇ مۇسۇلمانغا ئامانلىقىمىز يەتمەيدۇ دېگەن ئىدى. يەنى بىرەرسى ئۆلتۈرۈۋەتسە، بىرەرسى ئۇنىڭغا يوق قىلىۋەتسە، بىز ئۇنى قوغدىيالمايمىز. چۈنكى بىزنىڭكى قۇۋۋىتىمىزنىڭ، بىزنىڭكى ھۆكۈمرانلىقىمىزنىڭ دائىرىسىدە ئەمەس دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. دېمەك، ھىجرەتنىڭ بېشىدا ئەزىز مۇسۇلمانلار، مۇسۇلمانلارنى ماكان جەھەتتىمۇ بىر يەرگە كېلىڭ دېدى. ئەمدى بىز ماكان جەھەتتە بىر يەرگە كېلىپمىز دەيدىغان ئورۇنغا بىرسىمىز كاناداغا، بىرسىمىز ئافرىقىغا، بىرسىمىز ئامېرىكىغا، بىرسىمىز ياۋروپاغا، بىرسىمىز بىلەك يەرگە، ئەڭ يېقىن بولسا 50 كىلومېتىر ئارىلىققا كېتىۋاتىمىز يا. ئۇلار چۈش كۆرمىسۇنكى، نە دىنى قالمايدۇ، نە مىللىتى قالمايدۇ، نە ئەۋلادى قالمايدۇ. ئاستا-ئاستا بېرىپ-بېرىپ ئۆزى تۈگەپ كېتىدۇ. چۈنكى بىر مىللەت ئەقىدىسىنى ساقلاش ئۈچۈن، تىلىنى ساقلاش ئۈچۈن، ئۆرپ-ئادىتىنى ساقلاش ئۈچۈن، ئۆزىنىڭ كۈچى ۋە ئىمكانىيىتىنى ساقلاش ئۈچۈن ھەتتا ۋە ھەتتا ماكان جەھەتتىمۇ بىر يەرگە كېلىش لازىم. ئەگەر بۈگۈن ئوچۇق دېسەك، سىياسىي زۆرۈرىيەتتىن ئېلىپ ئېيتساق، تامامى مۇسۇلمانلار سافاكۆيگە، ئىستانبۇلغا، مۇشۇ شەھەرگە كېلىشى لازىم. ئايدا جامىسى بار يەردە، ئۆلىمالىرى بار يەردە، يەنە بىرسى بار يەردە مۇشۇنداق كېلىپ، ئەتىگەن ئاخشام كۆرۈشەپ، ئەتىگەن ئاخشام بىر-بىرى بىلەن يېقىن ئۆتەپ، بىر-بىرىنى قوللاپ-قۇۋۋەتلەپ ماڭغان چاغدا ئۆزى غېرىب بولمايدۇ. ئەۋلادلىرى يابانچى، بىلەك بىر نەرسە بولاپ كەتمەيدۇ. بۇ يەردە يوقاپ كەتمەيدۇ. دۈشمەننىڭ ئۆزىگە تىغ بولىدۇ، ئەزىز بۇرادەرلەر. بۈگۈن مۇشۇ يەردە ئولتۇرغان مۇسۇلمانلار خىتايغا نىسبەتەن باللىستىك راكېتاغا ئوخشايدۇ مۇشۇ يەردە ئولتۇرغانلار. خىتاي ئەشۇ يەردە ئولتۇرۇپ، قانداق قىلساق يوق قىلىۋېتەمىز ئاشۇنى، قانداق قىلساق يىراقلاشتۇرۇۋېتەمىز دەپ توختىماي شۇنىڭ پىلانى. ۋىس، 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 قۇلاقلارغا پىشىلداۋاتقان. شۇنىڭ ئۈچۈن، ئەزىز مۇسۇلمانلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە مۇشۇنداق نېمەلەرنى بەردى. يەنە تەكرار دەيلى. بىزگە ئاللا مۇشۇنداق بىرلىشىدىغان جامىنىمۇ بەردى، سىلىگە ئوخشاش بىرلىشىدىغان قەۋملىرىمۇ بەردى، يېتەكلەيدىغان ئۆلىمالىرىمۇ بەردى. ئەمدى بىرلىشىمىز دېدۇق. كىمنىڭ كەينىدە؟ كىمنىڭ ئارقىسىدا؟ بۇمۇ دائىم قىلىنىدىغان سوئال بۇ. كىمنىڭ كەينىدە بىرلىشىمىز؟ كىمنىڭ ئارقىسىدا بىرلىشىمىز؟ مانا بۇنى دائىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسىدە، ئەگەر سىلىدىن ئىككى ئادەم ياكى ئۈچ ئادەم سەپەرگە چىققان بولسا، ئۇنىڭ ئىچىدىن ياخشىسىنى ئىمام قىلسۇن، يەنى بىرىڭلىنى شۇنىڭغا باش قىلسۇن دېگەن. ئەگەر مۇسۇلمانلار مۇشۇ يەردە 1000، 2000، 10 مىڭ، 50 مىڭ مۇسۇلمان بولغان بولسا، ئاشۇ مۇسۇلمانلار ئۆزىنىڭ ئىچىدىن، ئا پالان ئاخۇننىڭ تارىخى پاك، ئا پۇستان ئاخۇننىڭ ئىقتىدارى بار، ئا پوكۇن ئاخۇن ما مۇسۇلمانلارنى ئەتراپىغا توپلاشقا، يىغىشقا كۈچىيەلەيدۇ، ما خىزمەتنى قىلالايدۇ دەپ ئوتتۇرىغا چىقىرىپ، سەن بىزنىڭ بېشىمىز بول، سەن بىزنىڭ ئالدىمىزدا پېشىمايىز بول، سەن بىزنىڭ ئىمامىمىز بول، بىز سېنىڭ ئارقاڭدا تۇرىمىز، بىز سېنىڭ كەينىڭدە تۇرىمىز دېيىش ما بىرلىكنىڭ ئاساسلىق ئامىلى، ئەزىز مۇسۇلمانلار. ما بىنانى كۆتۈرۈۋاتقان نەرسە تۈگرۈك، تۈگرۈك، تۈگرۈكسىز بىنا تۇرمايدۇ. باشسىز بىرلىك بولمايدۇ. باشسىز جامائەت بولمايدۇ. مانا، ما ناماز جامائىتى بولۇشى مۇمكىن، ئەمما مەۋجۇتلۇقىمىزنى ساقلاپ قالىدىغان، تەرەققىي قىلىدىغان جامائەت بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن، ئەزىز مۇسۇلمانلار، بىز ھەر ئىككى قەدەمنى ئېلىش ئالدىدا دېدۇق. بىرىنچى، پەيغەمبەر ئەلەيھىسسالام سالماقچى بولغان جامىنىڭ رولىنى ئالىدىغان جامىنى سالىمىز دەۋاتىمىز. توختىماي شۇنىڭكى تەشۋىقاتى شۇنىڭ. ھەر بىرىڭلار ئاللا رازى بولسۇن. مۇشۇ ئولتۇرغان جامائەتلەرنىڭ ئاز كۆپتىن بولسۇن، ئاشۇنىڭغا ھەسسىسىنى قېتىپ، بىر مۇسۇلمانلارنىڭ بىرلىكى، مۇسۇلمانلارنىڭ كەلگۈسىسى، دىنىمىزنىڭ، ئەۋلادلىرىمىزنىڭ ساقلىنىپ قېلىشى، ئەزىز ۋەتىنىمىزنىڭ ھۆرلۈكى، دۈشمەننىڭ قەلبىگە قورقۇنچ سالىدىغان بىر قۇۋۋەتنىڭ ئاساسى بولغان بىر جامى، بىر مەركەزگە ھەممىڭلار ھەسسىڭلارنى قېتىۋاتىسىلەر. ئەمما بۇنىڭ بىلەن بىرگىچۇ، بۇنىڭ بىلەن تەڭچۇ ئىككىنچى قەدەم، ئاشۇنىڭدىن قالمايدىغان ئىككىنچى قەدەم، مانا بۇ مۇسۇلمانلارنىڭ بىرلىكى، ھەمكارلىقى، سېپى مەسىلىسى. بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدىكى تارىخقىلا خاس ئەمەس ئۇ. بۈگۈنمۇ ئانى مانىڭغا قېرىنداش قىلىپ، ئانى مانىڭ بىلەن بىر تۇغقان قىلىپ، ئانى مانىڭ بىلەن باغلاپ، ئانى مانىڭغا چېتىپ، ئالدىدا تۇرغانلا شۇنىڭغا مەسئۇل بولۇپ، ئالدىدا تۇرغانلا شۇنى ئىدارە قىلىپ تۇرسا، ما مۇسۇلمانلار، بىزلەر يەنە بۇندىن كېيىن يەنە 10 يىل، 20 يىل ئىستانبۇلدا ياشاپ قاپ قالساقمۇ، بىزنىڭ ئەۋلادلار مۇشۇنداق تۇرىدۇ، ئەزىز مۇسۇلمانلار. بىز كېتىپ قاپ قالساق، بىزنىڭ ئەۋلادلار مۇشۇنداق تۇرىدۇ. بىز كېتىپ قاپ قالساق، ما سەپ مۇشۇ پېتى شەكىللىنىدۇ. ۋە ئۇيغۇر، مۇسۇلمان، دوغۇ تۈركىستانلىق، خىتايدىن ئىبارەت بىر تاجاۋۇزچىنىڭ زۇلۇمى بىلەن بىز مۇشۇ يەرگە چىقىپ قالغان دېگەن بۇ داۋا، بۇ ئاڭ، بۇ ئىدىيە ئۆلمەيدۇ. شۇڭا ئەزىز مۇسۇلمانلار، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئالغان قەدەمنى ئالغان چېغىمىزدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان ئىشنى قىلغاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالام باسقان يولنى باسقاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ياشىغان بولسا، بىزمۇ ئاشۇنداق ياشىغان چاغدا مەنزىلگە يېتەلەيمىز. بولمىسا ئۇنىڭدىن باشقا ھەممىسى بىزنى ئالدايدىغان شەيتاننىڭ سۈيدۈكلىرىگە ئوخشاش ساراقلار. بولمىسا ھەممىسى بىزنى ئالداپ، ياشلىقىمىزنى ئوغرىلايدىغان، كۈچىمىزنى ئوغرىلايدىغان، بىزنى ئاستا-ئاستا ئۇخلىتىپ، ئۇخلىتىپ، بىر قالغان چېغىمىزدا دەۋر جاھان بىر يەرگە كېتىپ قالىدىغان بىر ھالغا كەپ قالىمىز. ئەزىز مۇسۇلمانلار! ئەگەر راستتىنلام ئىسلام، راستتىنلام ئەزىز ۋەتەن، راستتىنلام ئىمان، راستتىنلام بىزگە دىن، راستتىنلام بىز، بىز بولاپ قالساق بوپتۇ دەيدىغان ئىش بولاپ قاپ قالسا، مانا بىز مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام باسقان ئىككى قەدەمنى تەڭ بېسىش لازىم. ۋە بۇ قەدەملەرنى تەڭ ئېلىش لازىم. ئەمدى بۇنىڭ ھېكمەتلىرىدىن بىر مۇنچە ھېكمەتلىرى بارتى. مەن بۇ ھېكمەتلىرىنى دېگىلى تۇرسام، ۋاقىت كېتىپ قالىدىكەن. شۇڭا سۆزۈمنى مۇشۇ يەردە توختىتىشنى نىيەت قىلدىم. ئەڭ ئاخىرسىدا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئەزىز مۇسۇلمانلار، بۈگۈن بولۇشىمۇ مۇمكىن، ئەتە بولۇشىمۇ مۇمكىن. ئەتە لەيلەتۇل قەدىر كېچىسى، 84 يىللىق ئاللانىڭ مۇكاپاتى. بۇنىڭغا ئەر، ئايال، چوڭ، كىچىك تامامىمىز بېرىشىمىز لازىم. بەلكىم يالغۇز قېلىپ ئۆيدە ئۇزۇن يىغلىشىمىز مۇمكىن. بەلكىم كۆپ دۇئا قىلىشىمىز مۇمكىن. بەلكىم نۇرغۇنلىغان ئىبادەتلەرنى قىلىۋېلىشىمىز مۇمكىن. ئەمما سىز تىلىمەكچى بولغان، سىز ئاللاھقا تەڭلىمەكچى بولغان، سىز ئاللاھقا دېمەكچى بولغان قانداق دەردىڭىز بولسا، ئاللاھ ئۇنى سىزدىن بۇرۇن بىلىدۇ. سىز مۇسۇلمانلارنىڭ بىرلىكى، سىز ئاشۇنداق پۈتۈن مۇسۇلمانلار يىغىلىپ، يىغىلىپ، توپلىشىپ، ئاللاھقا دەردىمىزنى ئېيتىدىغان بىر توپلۇمكەن، ئەشەگە باراي، ئاشۇ سورۇندا ئاللاھ قەلبىمدىكىنى بىلىپ، ھەل قىلىپ بەرسۇن دېگەن نىيەت بىلەن بارسىڭىز، سىز ئارىيىم يىغلىيالمىسىڭىزمۇ، قازناققا كېلىپ دۇئا قىلالمىسىڭىزمۇ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مەقسەتكە ۋە مەنزىلگە يەتكۈزىدۇ. چۈنكى مۇسۇلمانلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەل مۇسلىم لىل مۇسلىم كەل بۇنيان يەشۇددۇ بەئزۇھۇ بەئزا.» مۇسۇلمان مۇسۇلمانغا نىسبەتەن قۇرۇلۇشقا ئوخشايدۇ، بىرسى بىرسىنى چىڭىتىدۇ دېگەن. ما مەسچىتنىڭ تاملىرىدىن بىر تال، ئىككى تال كېسەكنى ئېلىۋالساق، مەسچىت شۇ پېتى قالىدۇ. لېكىن قانداق قىلىدۇ؟ ئاجىزلايدۇ. ھەر مۇسۇلمان بىر بىنا دەپ تونۇش لازىم. ئەگەر ئەشەگە يۈزلەپ، مىڭلاپ مۇسۇلمان بارالىسا، سىز بىر خىش. سىزنىڭ قەپ قالغانلىقىڭىز بىلەن چوڭ ئىش بولمايدۇ. لېكىن چالا قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىنادەك ھەممىمىز بىر گەۋدە بولۇشىمىز لازىم. دۇنيا كۆرۈش لازىم. كاپىرسىمۇ كۆرسۇن، مۇسۇلمىنىمۇ كۆرسۇن، دۈشمىنىمىزمۇ كۆرسۇن، دوستىمىزمۇ كۆرسۇنكى، بۇلار ئۇخلىماپتۇ. ئاللاھقا تەۋەككۈل قىلىپ تۇرۇپ، ئاللاھقا يىغلاپ تۇرۇپ، ئۆلىمالىرىنىڭ ئەتراپىدا سېپىنى بىرلەشتۈرۈپ تۇرۇپ، ئىنشائاللا قىبلىسى توغرا، يولى ساغلام ھالەتتە دەۋاسىنى، ئىسلام دەۋاسىنى، ئىمان دەۋاسىنى تىك تۇتۇپتۇ دېگەن بۇ ئۇچۇرنى ھەر كىشىگە بېرەلىشىمىز لازىم، ئەزىز مۇسۇلمانلار. بۇ ئاددىي گەپ ئەمەس بۇ. تا قالسا يوقاپ كېتىپتۇ ئەمەس. باركەن ماۋۇلار. 10 يىلدىن كېيىنمۇ باركەن. 15 يىلدىن كېيىنمۇ باركەن. مۇسۇلمان بار زاتەن. بىر مۇسۇلمان ئەگەر يالغۇز قالسىمۇ بار ئۇ. ئاللاھتىن باشقىسىغا باش ئەگمەيدۇ. ئاللاھتىن باشقىسىغا بويسۇنمايدۇ. ئاللاھنىڭ باشقىسىدىن باشقىسىنىڭ باشقۇرۇشىنى قوبۇل قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەزىز مۇسۇلمانلار، ئەتىدىكى مۇسۇلمانلارنىڭ، يەنى ھەممىمىزنىڭ دۇئا پائالىيىتىگە ھەممەيلەن بىر بارساق، بۇنىڭمۇ دەپ قوياي دېدىم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والقلب سما نحو السماء مترنما.